تعابي مرت سلامي لويتو نتزخبدني طور وزيدو يقول تناتي نجر هوي تايم كميلو يقول تناتي نجر هوي تايم سي هاللويا اسكا دويلنا خلنا تقال كم بوبي نايلو معلتي ما بقاسي تقسنا تنبيت اموت امين تنبيت اموت معرف تشعته كاب تقص 10 حدث جمري بتا معلتي اتا زودقت دنكان داويت كالعلا نقعتها خطات ايه نتوم كاب ايدوم زترفون نتوم بسمي التسمي كلاتهم حزبتات كورسوس نعونا اخل علو كمت بزمن انتي زغبرتو زنبرتو غيرها كهانصا ايه يبل اتنزز غبر እግዚአብሔር ይብላል እንሆ እተሐረስታይ ንዓጻዳይ እትጸማዕ ወይን ድማ ነቲ ዘራኢ ዘርክበሉ መዓልታት ክመጻይ ኣኽራንካ ቁልዕ ወይኒ ከንጠብጥብ እዩ ጉድኽቶታት ድማ ክመክኽ እዩ ናይሎም መዓልቲ ጠቕስና እዩ ሃሌሉያ እግዚአብሔር ሎም ክትረዳእና እንጽልይ ኣሎና ናይ ቃልካ ሓይሊ ንነፍስ ወከፍና ክጾረና ክስከመና ክጽናዓና እግዚአብሔር ርዳአና ሎም ይሐድሽ ምግላጽ እግዚአብሔር ክትረዳእና እንጽልይ ኣሎና ኣብ ኩሉ ብኩሉ ስኻበይን ካሰልጥን እግዚአብሔር ብሽም ተፍቅሮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ልዕልበል አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ናይ ሱዳን ደቀይ ክልተ ብዝማእኸል ርእለኹ ዳዊትን ምስጋናን ጓዕዳሕን መጻኹ ካብ ናይ ቲንኤጀርሳት ሒዘ ይምህሮም ነይረ ሆፕ سعلوم خابيت أملاخ تتخيلهم كريم كلخو دس يبلنا آمين سكد مقدبلة تاقعيت نخلو ما جايش دس كبلنا هاليلويا أبزت صحف كم نريو زلنا ندون كان داويت انتاي كجبراء يزبل زلو تقال كالعلاء هذا حتى يزمت أكه نمنتاي دون كان موسى زيت اللعل نبنتاي ك بيت مقدس ناي سولومون زيت اللعل الكام حتات قدني حكايده مخنياتو أبولي كدان كم نريو زن سلسته بيت كم زنبرا متحف قدسي نجرنا أيو جن أبتم بيت أموت إجزابير نتا دونكان داويت كالعل انتاي جيرو مالتيو دس إلوا نمنتايو ترى لكم إن يزخون دونكان زتكل أبرهان يزتكل أمجلات يزتكل مالتيو انت دارينا أماتي واسمع رف عصر شدشة قويتا يسوس نابك إساريا نابتانا فيليبوس عد خمت إنكلو ندق مزامور تحد حتى حتي توا نود السبسي من يقولوا قاليوم من لهم يوحنس متمق يبلوه قاليوم إلياس قاليوم إرمياس قاليوم كأحد خاب نبيات يبلوه مسبلة نعطهم يسنح لكم نسهم كمن تبلوني يلوه نسهم كتايلهم سخاس كريستوس ودهيا وأملاك يخايلوه مالتي قويت أشعون تايلون سمون وديونا إذا ناي سما أبوي زقلت الكايلوه مر من تايكونن سجان دمنا يكون كتصلا بالشعو نمحبري أبز مقلات زنتاي كجبرة كسرتاي سكدمق دبلة تاقعد Praise God نسو كريستوسيو هاليلويا سلازي زخون السب النبابرو أم مقلاص يزمركوس آمين لو ما حدش مقلاص كقبل يسكبلو سلازي داويت زي تقبلو برهان نيرو داويت زي تقبلو مقلاص نيرو داويت زحازو متكلات نيرو مالد نلومي نريو دماني نسيو آمين إذن متكلات سلسة متكلات كنرينا وي سلسة مفتحيتات كنرينا إذن سلسة زياتن كابزولو هيوات نقص كمان آمين السؤال ندحر حيزنا كمتا دونكوان داويت كالعلا زدل أملاخ نرفس وكف دونكوان كالعلا يبزبيت آمين نايلوم دونكوان نحنين آمين دو كالعلني يسكبلو كالعلنيو دس زبلني أبتقص 10 سلسة خيرنا مثل نرئي إجزابير يبل الله هادونكوان مستلعلت زقات نجاري إتحارستاي نعت أداي إتتصمع وين دما نتزرئي زركبلو معلتاتي كمتا استوعوا لهم جانا عند زرئن كلوسي عت أداي يركبه praise God speed إسكبلو فتنة نجارات بفتنة يخونوا مالتي
ድንኳን እንተዳ ተላዒላ እንተዳ ኣምላኽ ነታ ድንኳን ዘኪርዋ ነገራት ብፍጥነት እንታይ ክገብሩ ይጅምሩ ማለት እዩ ክቀያየሩ ይጅምሩ እቲ ሓደ በረኸት እናሃለወስ እቲ ሓደ ይርክበካ ነቲ ሓደ ገና ከይፀወኻሉ ከይዕለልካሉ ከይመስገንካሉ እቲ ሓደ ይድረበካ ማለት እዩ እስከ ህይወትኩም ከምዚ ይግበሮ ድምቕ ዝበለ ነቲ ድንኳንና ዘልዕል ኣምላኽ ፕሬይዝ ጋድ ካልኣይ ሕቶ ዝመፀኒ እንታይ ተዳኢልኩም ኦኬ ድንኳን ዳዊት ዝኸልዕላ ደልዩ ዳዊት ከ ኣብ ዘመን ህይወቱ ነዚ ነገራት እዚ ተሞክርዎ ዶ ይኸውን በረኸት ኣብ ልዕሊ በረኸት ለውጢ ኣብ ልዕሊ ለውጢ ዓወት ኣብ ልዕሊ ዓወት ኣስተማቒሩ ዶ ይኸውን ኢልካ ምሕታት ኣገዳሲ እዩ ምክንያቱ ታ ድንኳኑ እንተዳ ክትለዓል ኮይና እሞ ኣብቲ ዝመፅእ ዘመናት ከምኡ ለውጥታት ክመፅእ እንድሕር ኮይኑስ ንዳዊት ኣብ ዘመኑ እንታይ ክትገብሮ ክትክእል ኣለዋ ማለት እዩ ክትጠቕሞ ክትክእል ኣለዋ ኣሜን ዶ ክሰምዕ ከም ዳዊት ገይሩ ኣብ ብሉይ ኪዳን ዓወታት ዝተጓናፀፈ የልቦን ገለ ካብኡ ስታቲስቲካሊ ንኽንርኢ ማለት እዩ ሕልፍ ሕልፍ ኢለ ክርአ ኣብ መንፈሳዊ ዓውዲ እንድሕር ኢና ንሱ ከም ፍቓድ ኣምላኽ ዝመላለስ ነበረ ናይ ኣምላኽ ሰብ ኣሜን ዳዊት ከም ምንታይ ኢልዎ ኣሎ ከም ልበይ ኢልዎ ኣሎ ወዲ እሰይ ከም ምንታይ ኢልዎ ከም ልበይ ኢልዎ ኣሎ ማለት እዩ ዳርጋ ፍርቂ ናይ መዝሙሮ ዳዊት ዝፀሓፈ ብምሉእ መዛሙር ፍርቁ ናቱ ዝፀሓፈ መን እዩ ዳዊት እዩ ዳርጋ ንፍርቁ ዝኸውን ዝደረሰ ማለት እዩ ይገርመካ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ነታ እንታይና ንብሎ ነቲ ታቦት ናብ ኢየሩሳሌም ዘምፀ መን እዩ ንሱ እዩ ማለት እዩ ኩሉ ንሰሎሞን ክሰርሖ ዝኽእል ቤት መቅደስ ዘዳለወ መን እዩ ንሱ እዩ እቲ ዝዓበየ ጸሎት ወይ ከዓ ጸሎት ምስጋና ዘስምዐ ኣብ መጽሓፍ ቅዱስ መን እዩ ንሱ እዩ እስከ ንኺድ መዝሙር ቀዳማይ ዜና መዋእል ሕልፍ ሕልፍ ኢልና ክንርኤና ምስቲ ዘለና ግዜ ቀዳማይ ዜና መዋእል ምዕራፍ 29 ካብ ጥቕሲ 10 ዳዊት ድማ ኣብ ቅድሚ ብዘላ ማሕበር እግዚአብሔር ባረኾም በለኻ ኣታ እግዚአብሔር ኣምላኽ ኣቦና እስራኤል ካብ ዘለዓለም ንዘለዓለም ብሩኽ ኩን ኢልዎ ጎይታዬ ኣብ ሰማይን ኣብ ምድርን ዘሎ ዘበለ ኩሉ ናትካ እዩ ሞ ዕቤትን ስልጣንን ክብርን ዓወትን ግርማን ናትካ እዩ ጎይታዬ ኣታ መንግስትኻ ናትካ ኣብ ልዕሊ ኩሉ ከዓ ከም ርእሲ ልዕል በልካ ይብል ሃብትን ክብረትን ካባኻ እየን ዝመፃ ንስኻ ድማ ኣብ ልዕሊ ኩሉ እንታይ ትገብር ትገዝእ ሓይልኻን ስልጣንካን ከዓ ኣብ ኢድካ እዩ ንዝኾነ ዘበለ ዓብይን ጽኑዕን ምግባሩ ድማ ኣብ ኢድካ እዩ ሕጂ ከዓ ዎ ኣምላኽና ንሕና ነመስግነካ ንኽቡር ስምካ ንውድሶ ኣለና ከምዚ ብፍታው ከነቕርብ ዝኸኣልናስ ኢልዎ ኩሉ ካብ መን እዩ ካባኻ ዳ እዩ ካብ ኢድካ ኢና ዝሃብናካ ኣሜን ዶ ክሰምዕ ኣነ መን እየ እሞ እዞም ህዝብኻ እንታወት እዮም ክብል ከሎ ንሪኦ ማለት እዩ ከምዚ ዓይነት ኩሉ ነገራት ክሬዲት ንኣምላኽ ዝህብ ምስጋና ኣብ መጽሓፍ ቅዱስ ዳርጋ ኣይንርእን ኢና ማለት እዩ ስለዚ ኣብ መንፈሳዊ ነገራት እንድሕር ኢና ዳዊት ከምኡ ዓወት ዝተጓናፀፈሎ ክንብል ኣይንኽእልን ኢና ብዓብዪ እውን ካብ ቀዳማይ ዜና መዋዕል ምዕራፍ 16 ጀሚርና ጥቕሲ 4 ክሳብ 36 እንድሕር ከይድና ርኢና እንታይ ያለው ተዳኢልኩምኒ ንእስራኤል ገጽ ኣምላኽ ክደሊ ዝገበረ መሪሕዋ ገጽ ኣምላኽ ክደሊ ዘኽኣላ መን እዩ መራሕትኻ ኣየጥፍኡኻ ኣሜን ቃል ኣምላኽ ክዛረብ ከሎ መራሕተይ እንታይ ገበርኹም እዩ ዝብል ኣጋገይኹም ዳዊት ግን ዘየጋግ መራሒ እዩ ነይሩ ኣሜን ዶ ክሰምዕ ከምኡ ገይሩ ጎይታ ይቆምኩም ኣሜን ኣብ ጉዳይ ዓውደ ውግእ እንድሕር መፂኹም ንጎልያድ ጥራይ ዘይኮነ ንብዘላ ማእከላይ ምብራቕ እንታይ ዝገበረ ንጉስ እዩ ነይሩ ጸጥ ዘበለ እዩ ነይሩ እስከበሉ ኣሜን ዶ ጸጥ ዘበለ እዩ ነይሩ ኣብ ናይ ምሕደራዊ ነገራት እንድሕር ሪኢኹሞ መወዳእታ ይብሉን ሕጂ ምስቲ ዘለኒ ግዜ ኸይድ ኣይክእልኒ ታሪክ ዝገደፎ ክሳብ ሎሚ ነገስታት ከም መንኩ ምሰሉ ንርኢና ማለት እዩ ከም ዳዊት ብመንገዲ ዳዊት ኣቦኡ ኸደ ብመንገዲ ዳዊት ኣቦኡ ኸደ ብመንገዲ ዳዊት ኣቦኡ ኸደ እዩ ዝብለና ኣሜን ዶ ሌጋሲ ዝገደፈ ምእመን እዩ ነይሩ ማለት እዩ ኣቦ ኣብነታዊ እዩ ነይሩ ማለት እዩ ብዛዕባ ውልቃዊ ባህሪኡ እንድሕር ኢና ኣዝዩ ዘግርም ኣብ ኣምላኽ ዝምርኮስ ኣብ ኣምላኽ ዝውከል ብምንም ተኣምር ካብ ኣምላኽ ዘየንደልህፅ ብቑዕ ኣማነ ኣምላኽ እዩ ነይሩ ኣሜን ዶ ኣብ ጉዳይ ሙዚቃን ኣምልኾን ክሳዕ በገና እዩ ክሰርሕ ዝውዕል ነይሩ ኢማጂን ሓደ ንጉስ በረኻ ኸይዱ ገረብ ቆሪፁ ስልኪ ከቓንኽ ውዕል ሕና እንተዳ ዘውዲ ለቢስና ክንወርዳ ይንደልን ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እምበኣርከስ ካብታ ድንኳን ዳዊት ዝተልዓለ ሓደ ምስጢር ስለ ዘለዎ እዩ ክንመፆ ኢና ናብቲ ምስጢራቱ ማለት እዩ ዝተልዓለሲ ዳዊት ኣብ ብምሉእ ዓውድታት እንታይ ክገብር ከሎ ኢና ንሪኦ ሳክሲድ ክገብር ከሎ ክዕወት ከሎ ኢና ንርኢ ማለት እዩ
ኣሜን ዶ ክሰምዕ ኣሜን ዶ ሓንቲ ነገር ያትኸብደና ሎሚ ሓንቲ ነገር ትምስ ኣምላኽ ዝፈልጥ ህዝቢ ግን እንታይ ይልና ኣሎ ቃል ኣምላኽ ክብርትዕን ክገብርን እዩ ዳዊት ከዓ ክብርትዕ ከሎ ንሪኦ ክገብር ከሎ ንሪኦ ክሳዕ ዕለተ ሞቱ በታ ቤት መቅደስታይ ክኸውን ከሎ ኢና ንሪኦ ማለት እዩ ክሕጎስ ባህ ክብሎ ከሎ ኢና ንሪኦ እቲ ምስጢር ግን እንታይ እዩ ተዳኢልኩምኒ ከምቲ ኒዓንተ ወይ ዝበልናዮ ብዛዕባ ጴጥሮስ ሰለስተ ዘይከሓደ ሓቅታት ካብ ኣምላኽ ዝበረሃሉ ነይሮም ቅልጥፍ ኢለና ክነግረኩም ኣሜን ኣሜን ዶ ኣሜን ዶ እታ ቀዳመይቲ ኣብ ዝሓለፈ ተማሂርናዮ ነርና ወቃበ ገጽካ ንምርኣይ መቅደስካ ንምርማርሲ ብዘሎ ዕድመ ኣብ ቤተ እግዚአብሔር ታይ ክገብር የይሉሎ ክነብር የይሉሎ ብዛዕባ ህልውና ኣምላኽ ዝነበሮ ጥሜትን ጽማኣትን ክነግረኩም ኣይክእልን እየ ንሱ ኣብ ካልኣይ ዜና መዋዕል እንድሕር ኣብ ካልኣይ ሳሙኤል እንድሕር ምዕራፍ 12 ከይድና ርኢና እቲ ታቦት ንቤት ኤዶም እንታይ ከም ዝገበረ ከም ዝባረኸ ምስ ነገርዎ ዳዊት እንታይ ክገብር ከሎ ኢና ንርኢ ከይዱ ከምጽኦ ከሎ ኢና ንርኢ from the moment ተሰኪሞ ሞሽድሽ ስግምት ምስከዱ ታይ ክገብር ከሎ ንሪኦ መስዋዕት ክስውእ ከሎ ንሪኦ ልክዕ ከምቲ ብተይ ምስ ጸገበት ካብ ኣኽራን ናብ ገቦታት ካብ እምኒ ናብ እምኒ እናነጠረት ትኸይድ ብሓጎስ ድማኒ ኣብ ቅድሚቲ ገጽ ታቦት ምስራኣይ ክዕንድር ከሎ ንሪኦ ማለት እዩ ኣሜን ዶ ካብኡ ዝተበገሰ እዩ ከዓ እንታይ ኢሉ ዘሚሩ ተዳኢልኩምኒ ኣብ ቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ብመግቢ ጸጊቡ ይኮነን ዝዕንድር ንሱ ኣብ እስራኤል ለይትን ምስ መዓልትን እንታይ ክገብር ደልዩ ነይሩ ማለት እዩ ኣምልኾ ሰሪዑ ኣብቲ ቤት ኣፍታ ናቱ ድንኳን ማለት እዩ ታ ድንኳኑ ካፍተን ካልኦት ድንኳናት ፍልይ ዘብላ ነገር ግን ኣለዋ ምሰምፃ ኣብ ምንታይ እትይዋ ኣብ ቴንዳ እትይዋ ናይ ሙሴ ሰለስተ ክፋላት ነይርዋ ኣፀድ ዝበሃል ኣለዋ ቅድስቲ ኣለዋ ቅድስተ ቅዱሳን ኣለዋ ኣብ መንጎ እቲ ቅድስተ ቅዱሳን እቲ ቅዱሳን ከዓ بعبي مجارجان روجيد انتاي زخوني زتفلي هلاونة أملاخ مس حزب انتاي يجبرني أي رغبني نيرو مالد أبناء داويد دون كوانجن كومي كونا بقت تاي خمس هلاونة توعل مالد آمين دو سمع آمين دو أبولي كده كوينسني حدش كده نبراي نبرني رحواتي سلازي يوم باركس يعقوب أب معرف 15 قبر حواريات كزارب كله دون كوان زعانو دون كوان داويد كالعليه زبل تقصي تذكر كله نريو مالد ስለዚህ ታዱን እንኳን ዳዊት ኖርማል ያኔራ በቀጥታ ይኻምስት መሰውት መስቲ ታቦት ትራኸብ ማለት ናይ ሶሎሞን ድማልክ ዕት ፓተርን ናይ ሙሴ እንታይ ክገብሮ ከለይና ንሪ ክመልሶ ከሎ ኢና ንርኢ ማለት ስለዚህ እቲ ናይ ድንኳን ዳዊት ዘብሎ በቀጥታ ምስትህላውነት ኣምላኽ ገጽ ንገጽ ክትራኸብ ከለኻ ገጽ ኣምላኽ ክትጸምእ እንከለኻ ዝግበር ናብራይ ማለት መዝሙር ዳዊት 24 ጥቅስ 6 ክዛረብ ከሎ እንታይ ኢሉሎ እቶም ንእግዚአብሔር ዝደሊ ወለዶስ እዚኦም እዮም ስከታጋይት ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ወ ኣምላኸይ እቶም ንገጽካ ዝደልዩስ እዚኦም እዮም ሴላ ክብል ከሎ ንሪኦ ማለት ሎሚ ንኣምላኽ ዝደሊ ገጽ እግዚአብሔር ዝሃርፍ ወለዶ ንደልለና ኣሜን ከምኡ ገይሩ ይቁምኩም ጎይታ ስለዚህ ተቀዳማይ መትከሉ እንታይ ተዳኢልኩምኒ ኣብ መስዋዕት ይኮነን ኣብ ገለ ይኮነን ዝምካሕ ሙሴ ዝምካሐሉ ተቀዳማይ ገጽ እግዚአብሔር ሪኻ ከም ዝመጻኻዮ ከም ዘይትምለስ ጽቡቕ ገይሩ ዝፈልጥ ኣሜን ዶ ስለዚህ ብዘሎ ዕድመይ እንታይ ንምግባር መቅደሱ ንምርማር ጥራይ ወሲኑ ኣሜን ዶ ያ እትኻልኣይ ምሕረት ዝተረድኦ ሰብ ነይሩ ኣሜን ዶ ሰምዕ ኣሜን ዶ ምሕረት ኣይተረዳእኩም ምን ማለት እዩ ኣብ መዝሙር 32 ክዛረብ ከሎ ዳዊት እንታይ ኢሉሎ እቲ ሓጢኣቱ ዘይጽብጸበሉ እንታይ ኢልዎ ቡጽኡ ኢልዎ ቡጽኡ ምሕረት ዝብል ሓሳብ መብዛሕትኦም ክርስቲያን ምስ ሓጢኣት ጥራዮም ዘተኣሳስርዎ ኣምላኽ ግን ሓደ ኮርናቱ መንነቱ እንታይ ተዳኢልኩምኒ ምሕረት ገብር ኣይኮነን መሓሪ እግዚአብሔር መሓርን ጸጋውን በዓል ሙሉእ ሳህልን ኢሉ ኣሜን ንሙሴ ክላለዮ ከሎስ እንታይ ኢልዎ ኣነ መሓሪ ኣምላኽ ኢልዎ ሶ ከይትወድቕ ኣይትፍራሕ ማለት እዩ ኣሜን ዶ ኪዳን ኣብ ናይ ክልቴኻ ስምምዕ ዝምርኮስ ጻድቕ ኩን ኣብ ቅድመይ ተመላለስ ኣነ ኸ እንታይ ገብረልከ ስለዚህ ስኻ እንድሕር ጻድቕ ዘይኮንካ ሞ ኣብ ቅድሚኡ እንተዘይተመላሊስካ እሱ ኸኣ ሓላፍነት የብሉን ነትሱ ዝኣተወልካ መብፃዕ እንታይ ክገብር ከተግብር ነዚ ሓሊፋ ግን ኢዱ ሰዲዳ ተልዕል ግን እንታይ ተዳልኩምን ምሕረት እያ ያዕቆብ ነዚ ሓቅዚ ስለ ዝተረድኦ እዩ ምሕረት ኣብ ፍርዲ እንታይ ትገብር ኢልዋ ትምካሕ ኢልዋ ኣሜን ዶ ዳዊት ነዚ ነገር ዝተረድአ ነይሩ
محرت እግዚአብሔር ጽቡቅ ጌሩ ይተረዲዎ محرت ካን ሳልኻን በዘሎ ዕድመ እንታይ ገብራን የሎ ክስዕባን የን ይልዎ አቤት እግዚአብሔር ካን ዘላለም كنبري أبيت أملاك تنبر بمحرتي بمحرتي خات دحن بمحرتي خات نبر بمحرتي خا قعزة خات ود سب كوينو زي جاجيلن سب كوينو ميس دي جبريلن it's good دمت أملاك تطبق تسمع سناي كتل المقال سناي نجاريو بمريحنات كتمالالت سناي نجاريو حنت معلت جنشتت مبالك أي ترفكاني شو إيد سديدة تدحنا كاينتنا تاناي محرت إيدي أسكبلو تاناي محرت إيدي داويت بزعبة داويت كزارب كله بزعبة محرت أملاك معرخ ندي كم استردوا أخت فلتوسي إتي نكهنا تنبر نخلوت مبلعو زي قبا تايك قبر كلنا نري ما بقولي كده أنت ذكوريهم إتي تابوت سكيمو من داخل الزبل مسبلة كدقف زحسب خق الزفريهم ياهم موسى داويت جنز نجار زيتري وانيهم إتي كهنا ترايز خدنوا إفوت تخدينه أبكر متبيت مقدس كجلجل تري وياهم بعلو كسوء تري وياهم متن بعل ساول ده يفك أد نجارات أبكر ما أملاك حواتك أن النمبر سرعة حقنا يكون تسرح praise God سكت أقعد نقويتا يا داويد لوه روح that's why كويو سب دقيز رئيلو أنا قنا لب داويد صوريو حواتي سلازي أبوتا كهنة أتوا قويتا بمحروتي يزت أمتو أبوتا خالي ترخبه قويتا بمحروتي يزت أمتو داويد كان نزنجر زت بقيري ترديوه بمسوات بهاي بلكاني لوي أي سوون جنا يكونن كم داويد زسووا وناين برنا حواتي جن أبتسووا مسواتي سأي مكحني محرت كاجن تاي جبرنيو كالعلني مزمور حمسان حدا تقص حدا كزارب كلهم يزب لنا كريستيانات حواتي محرت أملاخ رأي ونسب زتصارو إزي ريفيليشن إزي مرد إزي زي بقولهم سبات أول حد خسقوا معي كلني نياتو السباتين صدقنا سنتاي لقال أملاخ صيغ تشاركينو صيغ تشاركينو هاري باولوس كزارب كله يتبمحرت هابتام زخونه يلو آمين تبمحرت انتاي هابتام زخونه أملاخ بتابع غير زفكرنا فقرو قبل كله نريو مالتي كلهم ني أملاخ سبات محرت أملاخ سلستردوهم يم دويلهم قعزوهم كقصلو خيلهم تزي كوينو كم داويت زابس كم داويت استقاقيون زي كله خيلو كوي حواتي جن داويت كي وديقو قلب من ما يكونن بزعبات محرت أملاخ عابز خون رديت سلزلوه إتابيت مقدس وين بمحرته 5 تخلت يزفل سلز كلش عنابتا دنقانو خقرب كله محرت إغزابير الناس تنتني يزقرب بزرح نقرات زي فقادو مخانو النافلت يزقرب يسوع كريستوس قويتاي إغزابير محارن تسقاون بعل ملوء سهل أبكلت شحن 10 سلسلة حد شعمت يونا بحد بوتا حدار تصولت كتقلي لمسكت كوسي تقوم بحيبك مالتي سبو بزح تصولت بزح حقلقلوت زقلقل الناس نبري حانت قالي دوت صخبافو محرتك يبكخا شعو محرت مسحاتيات استأساسر ترايد مسلن نيرو يت داويد كاب محساتنا أواجعنا ناقفنا بنكسنة زمصوص محرت أملاقي آمين دو visibility هيبوه أخران كي كولو سنجورتات كي كولو أباقع كي كولو حواتي داويت مستتصوع كبيلتي تقبيو قال لنا منالبات نخون حنت سبكت نحط وهيباتنا كم نخيد كدان كنكير نخيد داويت كم جزينا بورن حواتي سكت عقيت نقويتها إت زي فنفن قويتها هاليلويا كدان كغير جزينا بورن قال لك قبر جزينا بورن نيلو تمتي تنبركيخو እግዚአብሔር ከብለውሃቱ ረዲእዎ ማለት ታፍቅረ አምላኽ ታምሕረት አምላኽ ከመይ ዓባይ መስለኩም ሎሚ ሽግርኩም አይኽበትኩም ምሕረትካ በልወጥ እተ ምሕረትካ ኢለ ዝጽውዖ ሃሌሉያ ወትሩ ክንጽውዖ ይግባአና ተኻላይ ምግላጽ ረኺብዎ ዝነበረ ዳዊት ድማ እንታይ ተዳልኩምኒ ምሕረት አምላኽ እንታይ ዝገበረ ነይሩ ዝተረደአ ነይሩ زتردأي نيرو سالساي أم معرف مزمور داويت كن كيدينا تقصر معرف 4 تقص شدشة نمس وقتن مبائن بهجو يبلكان آمين دخ سمع
آمين دو قويتا أنا مش كم زجير الكاي خم زجير الكاي خم زكيرة أي كونن ناي داويت قداي كوم يكونن نعو أي بهجوني قويتا يلو نعو يتبهجوني خا سخاجن تايجير كايلو أعزاني كفت كالي آمين دو سمع مسوات محرارن مسوات حاتياتن أيدلخان إيخا اتصال ساي متكلد محواتي مسمع أسقبلو مسمع انت داريهم اب قداماي ساميل معرف 10 تحمشه تقصي 20 كلتن نبي ساميلن ساول انت ايمن هو ترخيبهم نيرم ساول مسوى انت ايلو كاب مسواتسي مسمع دو انت يقبر كاب صبح دعولك صن مبال يبلص يلو صنك بلي اسكول احوات صنك بلي بيت املاخ بغويا يكونن بيت أملاخ بهالخلخ هيكونن بيت أملاخ بوددر هيكونن بيت أملاخ طن بمباليو تاقعد نقويتا هاليلويا بزحاتينا خنسوق نقوي كي سمعنا نسوق مسوات كن فري بلو نحوات سلازي داويت بزلو نقراتو بمريحنتي زقو عزنيرو حدا خابو بيت مقدس كتسرح كوسنا يزمسل جن انتاي لو قويتا كحطو خلو نسخانو خبلو خلينا نرئي مالد نمنتاي سمع خاتو قعازو قعزو طرايو اب املاك انتاي زهلو فرز هلو امين سمع خاتو قبرو نجر طرايو اب املاك سناي نجر زهلو ناب نفس وقف عوده خيد قويتا كركبهم دك خيد دويلو خي حاتته داويت خيد ايتريوني خا سلازي قصلا بيل شعو اني خو مصاكو مسمع خدا قدني امين دو اني خو مصاكو اب تطقلو المصحف سلي تصحيف له املاك فقاد كان مغبار باغي علني فقد أملاك كجبر تغلي خا يسمعها تغلي خا هاي كاليني حقها عوشت البيو بالكو آمين ده صدقها أبتعباي محبر أبصركو إنه كان فري أي عطخون قويتها ينسخات فلت على خاننا بلي قصل شعر مالد لازم داويت إذا حق استردي وي نسمع إذا أنو انتاي كم تجبرلو كفيتلو نمن تاي تدالكمني نام مسوات خغوي يبلون ناب كاله خغوي يبلون نام من تاي دا ناب دمصو يا سلازي املاخ نتا دنقان داويت كالعلاي كبلن كلو انتايو تدالكمني نز ريفيليشن زخل علاي زبل دلو ازي فلطات ازي ابولو ديكس ندوي زبل زلو اباكم مالتي حواتي امين دو اب محرتو كلو غيرو كقمكم يدلي بدمصو تملالسو غيرو كقمكم يدلي ورتو غصو ختبهغو كم تداويت زعندروز نبره كم بتي كم ابهلاونتو املخو ليت مسمعلك خون يدليو مالت امين دو بطعمي زغرمني اب قداماي زينا موالك بمعرف 23 نات حيزنا معرف 23 كن كيدينا قداماي زينا موال معرف 23 داويد دما عدمه صقيبو ارغيت كونه يلو نود سولومون كا ابلع الاسرائيل انتاي غبرو انغسو داويد دما كلهم حلق اسرائيلن كهناتن لواويان انتاي غبروم اكبوم اتوم ليلوان كا اب ودي 30 عمت نلعلي زبلو تقوطرو تحتيو تريفهم يمدلو اتو قصروم دما ببرئسي تتبعتايوم كندي كونو 30 شومنتن شح كونه كم بو خلو خدس يزبلني امين دو داويد كابل كابزياتهم 24 شح نتعيو ابيت እግዚአብሔር كحاليوس 6 شح كا حلقون فرتن كونو بله انت كاتا دنكان كندي سبات سريع الله كم خوني بإبنزر سكبلو تاقعد نقويتا بقطر هاي كندرتنين آمين نفس وكف سب كعطن كم زلومي مدبات ننقرو دلنا سوني زلنا سولي لنا ديكونس 24 جزء شوعته معالتي أبز بيت زي عطان كعطاني نقويتا praise God داويد كابل أبزي أتوم مسبلة تقصى حمشته 4 شح حلو تدقيتات ببلكن دي بتحكى مالتي 4 شح ما بتا أنا نسو حزني بتا أنا نسو من أبو بينو انتاي خون بوخ مسجن زجبر كوا أغحو نجزابير كمسجنو زمرتي كخونو كندي زمرتي
4,000 ክትኮን ኢኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እስከ ካብ ሕጂ ንዩ በሻሓት የድሓስብ በሉ በሻሓት የድሓስብ በሻሓት የዝሓስብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ተጨፋሊቕና ናብ ሓደ ሰብ ዋን ማንሺፕ ክንከውን ጀሚርና ማለት እዩ ኣምላኽ ብምሕረቱ ይረዲ ኣሜን ሎም ኸ ክረዳኣና እዩ ኣብዚ ቤት ካ ንኣገልግሎት ተፀዊዕኹም ዕሚም ኣይትበሉ ጎይታ ክረዳኣኩም እዩ ኣሜን ዶ በሻሓት ንሕሰብ ጣቕዒት ንጎይታ ፕሊዝ ብምሉእ እንድሕር ከድና ርኢናዮ ትግረም ኢኻ ኣብ ነፍሲ ወከፍ ኣገልግሎት በሻሓት ክሰርዕ ከለይና ንርኢ ዳዊት ንምንታይ እዩ ትዕላማ ተዳኢልኩምኒ እቲ ወርሺፕ እቲ ኣምልኾ እንታይ ክኸውን ን24 ሰዓታት ክቕፅል መታን ማለት እዩ ንሕና ኣምላኽ ገጹ ዘብርሃልና ምድሓኑ ዝረኣና መንፈስና ኣባና ዝሓደረ ኸዳ እንታይ ክንገብር ይግባአና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን ዶ ስለዚ ግዜ ክሕዘኩም ብዙሕ ምበልኩ ነይረ ግን ወዲዮም መፀኒሖም حيزي مزيد نوركو قديفة صمو أبيلي دبكم دلخو تقدمي تتاين بلالنا هلاونتو مدلاي هلاونتو زدل كريستيان اتخالي محرة أملاخ زد سبابة أب عقمو أب توكلتو كالنتو تحستو زمكح زي كونسي أب محرة أملاخ زمكح آمين تبو محرة تايز غنيلو بزح ولا كوان تتفردك ولا كوان تتبوبلك محرة اكزابير جن يس يسوس قويتاي يا أي راهم من دهم توم كلت مس قويتا زت سقلو كلتيوم كو أبستيوم كلتيوم كو بدلتيوم كلتيوم كو كترتيوم موت كأنتايو يقبوم نيرو هم محرة أملاخ قلنا حدا خباتو متى جرا بيك جراتو تبى محرة عبز خوانا أملاخ تعقيت تقبر لي دس مبلن هاللويا يس بزعبا محرة أملاخ كالك زي بسلسة من قد جير متحف قدس كم زرقنا خنريوينا تاسال زيت انتايل نيو تسن كابزح مسواتي كابزح معندار كابزح السبكت تمريح خات سبكو تمريح خات زمرو تمريح خات اقلقلو طرايب كد ما املاق فرز اللومو دمق دبالة طاقعيت هابولي بدبي بس هاللويا هيت محرتك يلزت وعوه أمدك أسي متسئي دوم بالي بزيلك زعزز محرتك لو عوشتي بزيلك زعزز محرتك لو عبيتي كم محرتك زتل عليو دوي نزلغو متأي موتأي بحاخات حليو معبلكم كلابل كنا وتأخرنا أبكت تترئيسي علقو بهيا محرت كايو محرت كايو محرت كايو محرت كايو فقر خايو فقر خايو فقر خايو فقر خايو أبززت حني كوازي